السلام عليكم، كي راكم دايرين؟ اليوم غادي ندير ان فيديو على بلاصه مانيلا. رانا دروك في البولفار تاع البلا تشوفوا. فوالا راني ماشيه اليوم السوق تاني. فوالا سمحوا لي مانيش نهضر غايه باسكو جي لو ماسك مع لا شالور. فوالا الهيتا كتشوفوا الهيتا au fond il y a un parc aussi, il y a un parc. Bon, pour les Français de France, pour les touristes qui veulent venir en Espagne, Alicante c'est une très belle ville. Hein. Vous pouvez venir et c'est pas tellement aussi cher. Hein. Voilà. Même pour les cafétérias, c'est pas cher. Regardez là-bas, il y a plusieurs cafétérias. Hein. Ce boulevard. Voilà. C'est une ville très chaleureuse, avec ses petits problèmes de chômage, mais elle est chaleureuse. Voilà, plein de cafés. Voilà. Bon, pizzeria. Pour avoir une idée sur les habitations d'Alicante. La majorité, ils sont faits avec des briques. Voilà, comme ça. Ils sont faits avec. Et pourtant, ce sont des habitations qui ont été faites dans les années 60-70. Parce que ça a été fait par ces briques. Voilà. Voilà, regardez. Tout en briques. Même les appartements sociaux, Wallah al-Azim, ils sont solides. Hein. Ils sont vraiment solides. Hein. Regardez. Tout en briques. Voilà. Tout en briques. باش تدو فكرة على البنيان هنايا. فوالا. فوالا. هذه لاكاي نسيتها بصح دوك نقول لكم من بعد. كاش نقول لكم. فوالا. وداروا لهم ثاني دي لوجمون سوسيو هنايا كما الهيتا كتشوفوا اون باس اللي بنترا هادو كانوا دي لوجمون سوسيو. انا وحده قالت هذه اسبانيوليه وردوهم بعد باعوها لهم. فوالا فوالا الماجوريتي فوالا كاع ساكنين عندهم بروبليم تاع السكنه. باردون. فوالا هادو كاع راك تشوفوا فيهم كانوا دي لوجمون سوسيو دابخي سكو ما دي وحده اسبانيول. هيا فوالا كاع لا ماجوريتي كانوا دي لوجمون سوسيو. بون ها هي لاكاي سان ماتيو اللي بغيت نوريها لكم. بغيت فوالا اورانج تاع التليفون. لاكاي كاع نسيتها. غادي نقول لكم هاد لاكاي كيسموها هادي عريضه. هادي غادي نقول لكم كيفاش يسموها لاكاي اسبير كاي مونسونيس دومينغو. لي بون ما نبغيش نوري ديجا. فوالا شوفوا فروتاس فيردوراس تري بروبر.
لا ماجوريتي سون دي باكستاني اللي يبيعوا هنايا، اللي يبيعوا الخضره سون دي باكستاني هنديين بون، ويبيعوا غايا اي سون بروبر دي فوا يا ميم دي بون بري. هذا تقدري تلقي بنان ب 1 اورو الوغ كو ايوغ تلقيها 1 اورو 20 1 اورو 30 فهمتوني. فوالا لي كافيتيريا نحلو. هي لا كاي سان ماتيو، شفتوا لي كافيتيريا، هذه هي لا كاي سان ماتيو اللي احنا رايحين لبلازا مانيلا. وكيتوريو شوفوا كان بزاف العرب ساكنين هنايا، بوكو دالجيريان. فوالا هذه هي بلازا مانيلا كتشوفوا فيها. فوالا مؤلف عندنا دي جدو هنايا بصح ما جو سي با. كاين لي جون فاكسينو قلعوا الماسكاريه، مش شافي عليه كان بزاف اللي قلع ماسكاريه، كان بزاف اللي قلعوا لي ماسك صا كبارات نورمال مازال كورونا، والله كان بزاف اللي قلعوا. بس سي اميليور لي شوز هنا في اليكونت. يا با بوكو دو كا بصح كان اللي ماتوا بها كاين. هنا عندهم وين يقعدوا، حتى حنا من جيت لاسيتي تاعنا كاين بزاف لي كافيتيريا. هادو الشوابينيه بالك شوبينيه يخرجوا نورمال، يخرجوا يشربوا قهوه نورمال. لي بيرسون كبارات كيما انا وكلشي نورمال نورمال نورمال. هنا سي لو مارشي، لو مارشي مانيش باغي نصور غاشي. بلازا مانيلا كاين دي زوكازيون، كاين دي زوكازيون، كاين تاع نسا، تاع نسا كتشوفوا. Yo creo que están muy largas. لا هذا تاع الخردة تاع فوالا. نوريلكم جديد، كان جديد فوالا. ماشي باغي نصور الناس باسكو سي جامي. ممكن دي اوفرتاس تاع 10 اورو. وكاين هنايا كاين تاع نسا. بصح وين تلقاو حاجه مليحه في تولادا ولا في بابل، مارشي تاع بابل. كاش نهار شوفوا 5 اورو هنايا، كاش نهار وديلكم هادو ماش بزاف. هادو 8 اورو، حاجه تو تافي سامبل 8 اورو.
تحسبوهاش بالجزائرية. Ça veut rien dire. Il faut comparer avec le niveau de vie. Voilà. هنا facilement يلبسوا facilement. وماشي هادو يلبسوا حاجة pardon. يلبسوا حاجة bien. من لي ماغازان. اللي خدام لبس بيه هنايا. فوالا. شوفوا تاع اورو. يلبسوا في الدار ولا في كان حتى السراوي بور لي في 2 اورو 3 اورو. شوف الشوابينية هنا يلبسوا كي صغار. ما على بالهمش والله ما على بالهمش. هادي 3 اورو. انا نبغي كيما هاك ما نكذبش عليكم. 3 اورو سي بون. 3 اورو ميم لا كاليتي شابه. فوالا 3 اورو. انا هكا نبغي فيها لي بوش كتشوفوا فيها لي باش مليحه لا كاليتي شابه بانت لي ماشي نيلون ما نعرفت. فوالا هنا تاني كان سراويل راكم تشوفوا. فوالا السراويل كلاسيك صافي شحال يديروا. سي اسبانيول جو بونس. اسبانيول شوف شحال يديروا 6 اورو واقيلا. كان هادو تاني شباب ولا هادو كاع 5 اورو. ويلا شتي لاباس. هذا النص كيعجبني كتشوفوا فيه بونطالون ولا لا سامبل. شوفوا مي سي با مال طويله مانش مع ان بودي مليح. فوالا ان بودي بالكريم ولا مارون ولا شباب كتشوفوا شباب. كان في الكري تاني Otro día más. ميرا كي بونيتو. ميرا كي بونيتو. Por favor, ¿cuánto es eso? 22. 22 22 euros. صح حاجة مليحة ماشي مليحة. سي با اوسي شار كو شابة. البونطالون كتشوفوا فيه لاش مليح بصح في الحمى متقدريش تلبسيها باسكو شويه غليظ بصح مليح. سطو بون نخليكم باسكو كان غاشي. شوف هاد السراويل كي شابين بليسي. Ya, pero yo para barriguilla. Con la barriguilla creo que tiene. شوفوا هذا بون فيهم هادو نعام. هادو شابين هادو هايلين. نديرو صوالح كولشونيس تاع الكولشونيس لي كوخينيس شابين 22 25 اورو بصح مليحه زعما ماشي كيما تاعنا نقول 800 600 حاجه سامبل. زعما واحد يقدر يبو ديكوري سا ميزون اللي خدام اللي ماشي خدام الله يعاونه باسكو يسي تاني لو طرافاي قليله. بون كاين من هيتا شوف كان من هيتا وكان من هيتا ما نقدرش. فوالا صبابط. فوالا صبابط سامبل ماشي حاجه. 15 اورو تاع لي غارسون 6 اورو تاع لي زون. هادو لي جوكينغ هادو تاع الشيرات. وعندهم واحد المارشي تاع الخضره شوفوا كيما تاع مدينه جديده. والله هذه النوفيل مدينه جديده. بصح مدينه جديده صوالح شابين. ميركادو دو كاروليناس فيه كلش كتشوفوا. هذا تاع كل يوم بصح يجوا فيه يبيع اللحم يبيعوا تو. فوالا جوغ راني في كاروليناس جيت بلازا مانيلا. بون
نوريلكم الخضرة. تفاحة 1,60 €. الفلفلة 1,80 €. Bon, le batata entre 80 centimes ou 1 €. اللوبية خضراء. ¿Cuántos aquí? A 4. 4 euros. Sí, no se puede tocar, por favor. Sí, sí. Verdad. مشمش صغير 2,40 €. البعويد 1,60 €. عبالك هنا شوية غالي بس هيقولوا فريسكو. ¿Cuántos aquí? 2,80 buenísimo. Espectacular de comer. Sí. No, dos. طماطش 1 €, 1,60 €, 1,20 € plutôt. هذه حلوة، هذه حلوة سكري. الدليع بدا. التشينا 1,60 € jusqu'à 1,80 € ça dépend. لا كاتشوفا 1,80 €. هذه شابة. هذيك 2 € شوفوا طماطيش. حسبوا شهر باطل هنا ثانية. ها والله 1,60 €. على بالك زادت الحال بس حد المارشي توجور شير. 1,50 € المليز. ¿Cuántos aquí? Estos son manzanas. ¿Cuántos? A 2,99. ¿Y aquí? Ahí de las sardas. C'est-à-dire 13 euros. 2,99 يعني 13 euros. 3 € 3 € شوفوا ما فيش مام با كيلو. هنايا فوالا. هنا من جهتنا سي موان شير. عند باكستاني والله لا سي موان شير. يقول لك لي زيترونجي غالطين حبيبتي. فيف لي زيترونجي. هنايا عند باكستان ما يبيعهاش كاع كيما غالي. البيض عند العرب 2,40 € وشباب 2,40 € فيها 30 حبة. بصح مليح. ولا تمشي في ميركادونا تاني مليح. شوفوا لي ميركادونا تاني مليح. بون غادي نخليكم غير درتكم واحد الجولة خفيفة ظريفة pour avoir une idée اللي توحش اليكونت ولا هكاك. بس غادي نقول لكم على هذوك لي بري اللي قلت لكم دروك. على بالك واحد اللي خدام يقدر ماشي كيما بلادنا تلقي فونكسيونير وما يقدرش. Voilà. Ici les prix elles sont variables, voilà, selon les quartiers, hein, selon les barrios. Bon, les barrios nord c'est un peu cher, c'est moins cher. Voilà, je vais vous expliquer comment et je vais faire une comparaison. Voilà. Et pour les villages, les soukounous les villages, mais c'est une vie que vous pouvez y vivre bien. Avec une paye normale, vous pouvez vivre très très bien. Bon, je vous laisse. J'espère que cette promenade vous a fait plaisir. Mettez un petit j'aime, petit commentaire. Et à la prochaine fois. Inch'Allah, nous verrons plus détaillé, plus voilà. Après, nous verrons le centre, les magasins du centre. Voilà. Alors abonnez-vous s'il vous plaît. Et si vous avez des questions posez. Voilà. Allez, bye.